السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يمحق الله الربا ويربي الصدقات، والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگ و مئے مہروان و غمواریں مات و گہار۔ اے آیتانی تہا بحث و بیان انت ہما پیمیں تجارت و سودایانی کہ ہنچو کہ کافراں گوشتت سرظاہرا اے ہم سودا و تجارتی، بلے اشی نفع، اشی فائدہ، اشی کٹ و سوب پہ یکے آئیں۔ آدگہ بزگ بہرا بغیر رنج و بغیر تکلیف و بغیر جنجالا دگہ چیز نہ کن۔ پیسری آیتا ما شما ہمے دیست کہ اے بابتا مارا یک شریں پیمے ءَ سرپد کنگ بوت کہ اللہ رب العزت ءَ ربا و سود حرام قرار داتا و تجارت اللہ ءَ حلال و فائدہ مند قرار داتا۔ اے آیت ءِ تہا فرمان کن، یمحق اللہ الربا، اعلان اللہ۔ شما گو دو قسم تجارت، انما البیع مثل الربا۔ انسانانا اللہ حکم کہ شما گو انما البیع، ہما سود واران گوشت کہ انما البیع مثل الربا۔ ادا فرمان کا، اگر اے خبریں گڑا اے چیزے ہم وداری ببیت، اے چیزا ہم گوش بداریں، بشکنیں، سرپد ببیت۔ یمحق اللہ الربا۔ یکے، ویربی الصدقات، اے دو۔ ہنچو کہ شمئے سودا و تجارت دو قسم و دو پیمے ہو، حلال و حرام، شرعی و اخلاقی دائرہ تہ تجارت، سود و ربائی تجارت۔ گڑا بیائے گوں خدا وتی فیصلہ صاف کنیت کہ اللہ گوشی، اللہ فیصلہ ہے، اللہ جار و اعلان ہے، یمحق اللہ الربا۔ اللہ رب العزت ربا و ربائی مال جند و بود و برکت و وجود و تمام چیزا گار کن، ختم کن، پہک کن۔ پہک معنی پہک کن، یعنی یک چیزے یک جاہے ہست، اودا ہنچو دوری کن کہ گوشے ادا ہچ بہ چیزے نہ بوتا۔ و گندگ بوتگا ہم ہمے پیمیں مردم کہ ربا وارانی انجام و عاقبت ہمے پیم بوتا کہ پنڈگش ہم نہ رست۔ و دومی بدلا یربی الصدقات، اللہ رب العزت صدقہ یا رودینی، ربا یا یربی معنی رودگ و رودینگ و برز کنگ و مزن کنگ۔ تربیت ہم چہ ہمشی انت۔ ویربی الصدقات، اللہ رب العزت حرام ءَ گار کن و حلال ءَ رودینی۔ پہ تجارت اعتبار ءَ رودینی ہمے کمک ءَ برکت دار کن، دیم ءَ برانی کن، باز کن، پہ تو یک شریں بنمالے و سرمایہ۔ چہ ہمشی خیرات و صدقہ کہ اللہ رضا و وشنودی کار راہم جاہان دے۔ روایتانی تہا ہستیں کہ اللہ رب العزت آرا وتی دست تہا داری، آرا ہنچو رودینی تو مزن کن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ہنچو کہ شما وتی ہسپے یا وتی گوکے یا وتی پسے، وتی حیوانے ہما چکا چون دلگوشی کنے تو رودینی تی، گرمی ملگی، سردی ملگی، موسم مقابلہ بکن، گواتی مکشیتی، دیگہ پریشانی مبیتی، ہمے پیم اللہ رب العزت آرا وتی قدرت تہا گیرت و داری و مزن کنت و دنتے دانگے نا و حرما قیامت روچ پہ تو کوہ احد برابر اجرے و ثوابے بیت و تئی دیما پیش کنگ۔ ہمیش انت یربی الصدقات۔ اے دو قسمیں سودایاں۔ تجارت ءَ علاوہ، تجارت ءِ تہا و مال ءِ تہا حلال و حرام ءِ معاملہ کہ کایاں، اللہ ءِ فیصلہ ہمشیں کہ ربا گار بوگی ایں و صدقہ ءَ را رودگی و اللہ ءِ راہ کہ تو داتگیں خیراتی داتا آرا مزن بوگی و تئی کارا آیگی۔ و خبر وشتامیں اشیں، آ چیزے کہ پہ اللہ ءَ دیگ بیت، اللہ ءِ قول و وعدہ انت کہ آ چیز یکے و ہمے دنیا ءِ تہا تئی دستا گی، ہمدا، و دومی ہما جاہ منی و تئی دستا گیت کہ اودا کس پہ کس نبی۔ الأخلاء بعضهم لبعض عدو۔ آ روچ ہما روچ بیت کہ دل و جانی بیل و ہمبل یک دگرے دشمن بنت۔ الا المتقون، بغیر تقواداریں مردمان کہ اودا ہم یک دگرے دستا گرنت، یک دگرے ہور، ہمراہ، رفاقت، مذاق، ہندگ، تواضع، وشنودی، چیا کہ آیانی کار بوتا۔ والله لا يحب، اللہ رب العزت ہچ پیما دوست نداریت کل کفار اثیم، ہر کفر کنوک و گناہگار۔ کسے کہ اللہ ءِ حلال کرتگیں تجارت و سودایانی راہ ءَ یلہ کنت و روت پہ حرام ءَ، ظاہر ہے آئی دل ءِ تہا گڑبڑے ہست۔ گڑا اے پیمیں مردمانی اے عمل چہ ہما عملانی کہ مسلمان عمل نہ انت اے چیز۔ گڑا اللہ ءَ چوشیں چیز دوست نہ بیت۔ یک قسم ناشکری، پمشا لفظ کفر آئی تہا استعمال بوتا۔ اگر مردم اے باور بداریت و اے ایمانی ببیت کہ ربا پروا نیست و حلالیں، او چہ ایمان در اتکہ، ہچ شکے نہیں کہ آ کافریں۔ بلے اگر پہ غلطی و پہ کوتاہی و مجبوری یا پہ وتی جندے بدنصیبی حرامے زانت، بلے وارتے، آ کافر و نبی، بلے آئی اے عمل کفری عملے۔ والله لا يحب كل كفار أثيم۔ و اے دومی خبر کہ مردمے کہ حرام وارت، حرام دمبا تچی، حرام کار و روزگار کن، آئی اے تمامیں کار اللہ نافرمانی و گناہ۔ آئی بدل پدا مستاگی۔ آ کہ ربا و حرام گورائیں، آئی بل پدا مستاگی و بشارت کہ ان الذين آمنوا وعملوا الصالحات، بے شک ہما کسان کہ یقین و باور داشت پہ اللہ و اللہ حکم و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت و نیکیں کرد و عملش انجام دات، و اقاموا الصلاة، نماز پایبند بوت، و آتوا الزکاة، اللہ داتگیں مال زکاتش ادا کرت، کم و گیش ہرچی ہست ات نداشتش وتی کر، گڑا لهم اجرهم، اودا تو دیست، ادا بچار کہ اودا اللہ فرمان کن، ان اللہ لا يحب كل كفار اثیم۔ ادا فرمان کن، لا خوف عليهم ولا هم يحزنون، لهم اجرهم عند ربهم۔ اے پیمیں مردمانی اجر و مز کہ اللہ و اللہ رسول و آیانی شریعت و حکمانی سرا پکا و مخلصیں باورش ہست، اے پیمیں مردمانی کہ نمازش برجاہ و قائم داشت، وتی مال حق و زکاتش ادا کرت، آیانی اجر و مز آیانی پروردگار دربارا تیار و جریدہ و ایریں۔ بس ہمیں کرے کہ اے برونت و چست کننت و بزورنت، مال انتش۔ اے یک۔ دگہ دو شریں بشارت انگہ ہست۔ ولا خوف علیہم، اے پیمیں مردمانا پہ آؤکیں وقتا ہچ پیمیں بیمے، ڈاہے، ترسے نے کہ باریں پل صراط چی بی، باریں ما چون گوزیں، ہچ گلاں، تماشیں، دل جم، مطمئن۔ چیا کہ ہر قول و قرارے کہ دنیا ءِ تہا آیاں گوں اللہ ءَ کرتت، آئی سرا اوشتاتتاں، نتیجہ اش گپتت، شرک اش گون نیستت، حقوق العباد اش گون نیستت، اللہ غفور الرحیمی پرائیں تیار پھر۔ لا خوف علیہم، ہچ ترسے، ڈاہے، بیمے آیاں نیست کہ باریں چی بی، باریں پل صراط چی بی، باریں حساب و کتاب چی بی، فلان چی بی، اے چی بی، آ چی بی۔ ولا هم يحزنون، و آیان اے غم ہم نہ وارت کہ آیانی مالی، جائیدادی، ہستی، دولتی، میراثی ہستت، آ گار بو، آ ضائع بو، آ تاوان بو، چہ آیانی دستا در۔ نہ، نہ، آئی بابت ہم یک تریچکے آیانا غم و ڈاہ و فکر و پریشانی نہ بیت۔ نہ گوستگین سرا آ ملول و غمگین با، نہ آؤکیں حالت و واقعاتانی بابت آیانا ڈاہ و بیمے درپیش بیت۔ ہما کسان کہ اللہ و اللہ رسول حکمانی مطابقا زندش گوازینتا، پہ حلال وترش داشتا، چہ وتی مالا وتی ربش راضی کرتا، اے ہمایانی۔ و آ کسان کہ ربائی راہ و رہبنداں شتگن، گڑا اودا اللہ فیصلہ ہمشی کہ یمحق اللہ الربا، اللہ ربا و ربائی معاملاتاں ختم کا، چاہے ہچی پشت نہ کپی، و قیامت روچ پر آیاں عذاب اللہ رب العزت جریدہ ہیں۔ اے تمام معاملات تچک و صاف بوت و مئے دیما ایر بوت۔ مرچی دیوان ہمدا آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر وز کنات و مارا و شمارا و کل امت مسلمانا چہ ہر قسمیں دنیاوی و اخروی چشیں عملان اللہ نجات بدیات کہ انجامش آخرت تباہی ببیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.